ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم، إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. وقال تعالى: وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان. وقال رسول الله صلى الله عليه وسلم: من لم يسأل الله يغضب عليه. وقال عليه الصلاة والسلام: الدعاء مخ العبادة. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وصحبه. دوستان و براتاں، بزرگان و واجہاں، فرزنداں، عزیزاں، اللہ تبارک و تعالی منا و شمارا توفیق دا، ما شما غم کو، آمادگی کو و آتکیں اللہ تبارک و تعالی لوگا پاکینا و مقدسینا حاضری دا۔ اے مقدسیں و بابرکتیں روچا کہ درستیں روچانی سرداریں، روز جمعہ، اللہ تبارک و تعالی مسلمانانی عبادت واسطہ یہ روچ مقرر کتا، روز جمعہ۔ اللہ تبارک و تعالی شکر ادا بکنیں کہ اللہ تبارک و تعالی مرا شمارا توفیق دا۔ و دگہ نعمتی ہم اللہ تبارک و تعالی مارا شمارا دا، یہ فرصت رسے کہ گوش بداریں اللہ تبارک و تعالی نورانی کلام آیتاں و بشکنیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاداتاں و فرمائشاں۔ وقتی کہ اللہ تبارک و تعالی یہ دوئیں نعمت مارا شمارا داتا، مسجد تہا حضور حاضر بیگ، نماز جمعہ آمادگی ہے، اللہ ءِ آیتانی گوش دارگ ءَ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیثانی اشکنگ ءَ۔ دعا بکنیں کہ اللہ تبارک و تعالی آ مستریں نعمت ہم منا شمارا عطا بکن، قرآن و سنت سرا عمل کنگ ءِ۔ مستریں نعمت ہمیش ایں۔ اللہ تبارک و تعالی نعمت، اللہ توفیق دا عبادت ءِ، اللہ توفیق دا مسجد آیگ ءِ، اللہ توفیق دا قرآن گوش دارگ ءِ، اللہ توفیق دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاداتانی گوش دارگ ءِ۔ اے درو نعمت اللہ تعالی ءِ۔ ہر کس ءَ نہ دا اللہ تبارک و تعالی۔ ہما کہ اللہ دوست بہ، اللہ تبارک و تعالی اے نعمتاں دا۔ بلے مستریں نعمت اش ایں کہ گوشدارگ ءَ رند انسان ءَ توفیق برسی ہمیشانی سرا عمل کنگ ءِ۔ مستریں فائدہ ہمیش ایں۔ اشکن گوشدارگ ءَ فقط ثواب رسی، بلے عمل کنگ ءَ مردم ءِ آخرت اڈ بی، آخرت زندگی مردم ءِ اڈ بی، کہ مردم ءِ اصلی زندگی، حقیقی زندگی، دائمی و ابدی زندگی ایں۔ مردم وتی دنیا ءِ زندگی ءِ اڈ کنگ واسطہ حریص ایں، دنیا ءِ زندگی اڈ کنگ واسطہ باز فکرمند ایں۔ دنیا ءِ زندگی اڈ کنگ واسطہ، دنیا ءِ آسائش و آرامش واسطہ، دنیا ءِ آسودگی واسطہ مردم چنچو زحمت کش۔ دنیائے کہ حد اکثر انسان عمر 60 سال، 70 سال، 80 سال، 100 سال، آئی عمر، ہمے عمر، ہمے عمر زندگی واسطہ، ہمیشی اڈ کنگ واسطہ، ہمیشی آسودگی واسطہ، آرامش واسطہ، چنچو مردم محنت کن، چنچو زحمت کشی، چنچو سعی و کوشش کن، چنچو جد و جہد کن، چنچو تچ و تاچ کن کہ ہمے موقتی و ادارکی زندگی آئی شر بہ بی، اڈ بہ بی، زندگی توکا آسودہ بہ بی، آرام بہ بی۔ بلے اللہ و رسول حکمانی سرا عمل کنگا مردم آخرت زندگی اڈ بی، آخرت زندگی 100 سال، 200 سال، 300 سال، 500 سال، 1000 سال گپے نہ ایں۔ و ہمیشہ دائمی ابدی، ہچ وقت تمام نبی۔ بس آیا یہ عقل مندی ہے، یہ دانائی ہے کہ مردم 50 و 60 سال زندگی واسطہ محنت بکن، وتی ہمیشگی و دائمی زندگی واسطہ ہچ فکرمند مبی؟ یہ عقل مندی ہے نہیں۔ پس ہرچے کہ یہ پیمیں جلسہ انتہا گوشگ بنت، دینی مجلس انتہا گوشگ بنت، تبلیغی مجلس انتہا گوشگ بنت، مسجد انتہا بیان بنت، اے مئے شمئے آخرت زندگی واسطہ ہیں۔ مئے شمئے آخرت و ابدی زندگی اڈ کنگ واسطہ اگر ما شما سرا عمل بکنیں۔ عزیزان محترم، اللہ تبارک و تعالی، اللہ جل جلالہ و عم نوالہ تنہا مشکل کشا و تنہا حاجت روا مئے شمئے۔ بغیر چہ اللہ تبارک و تعالی ہچ کس مشکلاں گشاد نہ کن۔ بغیر چہ اللہ تبارک و تعالی ہچ کس حاجتاں روا نہ کن۔ بغیر چہ اللہ تبارک و تعالی ہچ کس مئے شمئے پریشانیاں و مصیبتاں دیر کت نہ کن۔ داں اللہ ملوٹی ہچ کس کت نہ کن۔ لہذا ما شما ہمیشہ نماز تہا وانیں، نماز وانیں، شپ روچ نماز وانیں، فرض ببن، سنت ببن، نفل ببن، واجب ببن، ہر نماز تہا الحمد وانگ لوٹی، داں الحمد ما وانگ نماز نبی۔ چون قرآن سورت و بازاں، 114 سورتاں قرآن توکا، بلے یہ 114 سورتاں توکا فقط الحمد یک انچیں سورتے کہ اگر ما وانیں یہ نماز نبی۔ الحمد توکا چی ہم؟ الحمد توکا ہمیں ہست، ایاک نعبد و ایاک نستعین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ ہر نماز تہا واننے، شپ روچ واننے، فرضانی تہا واننے، سنتانی تہا واننے، واجبانی تہا واننے، نفلانی تہا واننے۔ ہر نماز تہا واننے، ایاک نعبد و ایاک نستعین۔ شما چی ہیں؟ ایاک نعبد و ایاک نستعین۔ یعنی اے اللہ، ما فقط تئی عبادتا کنیں، تئی بندگیا کنیں و بس۔ فقط تئی بندگیا کنیں و بس۔ و ایاک نستعین، یا اللہ ما فقط چہ تو مدد لوٹ، فقط چہ تو کمک لوٹ۔ و حاجت روا و مشکل کشا فقط توئے۔ ایاک نستعین۔ نگوشت نستعین کا، چہ تو مدد لوٹیں، چہ دگراں لوٹیں، چہ دگراں لوٹیں۔ نہ، ایاک نستعین، فقط چہ تو مدد لوٹ۔ پس مسلمان وتی ہر حاجتا چہ اللہ تبارک و تعالی بلوٹ۔ اللہ تبارک و تعالی کرا دعا بکن، اللہ کرا درخواست بکن، اللہ کرا تقاضا بکن۔ و اللہ تبارک و تعالی وعدہ کتا، ادعونی استجب لکم، منی کرا دعا بکنے، من شمئے دعایاں اجابت کناں۔ اللہ وعدہ کن، اللہ وتی وعدہ خلاف نہ کن۔ اللہ وعدہ کن کہ شما دعا بکنے، من شمئے دعایاں قبول کناں۔ اللہ تبارک و تعالی وتی وعدہ خلاف نہ کن۔ اذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان۔ اے محمد، اے نبی، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، وقتی کہ منی بندہ چہ تو منی بارہ جست کناں، اللہ بارہ جست کناں، فإني قريب، اللہ تعالی گوشی من نزدیکاں۔ ضرورت نہیں کہ اللہ توار جنگ واسطہ وتی گھٹا پا بلکوشے۔ اللہ تبارک و تعالی فرمانی من نزدیکاں، نحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ تعالی فرمانی من چہ شمئے شارگا، چہ شمئے شارگا ہم شمارا نزدیک تراں۔ وهو معكم أينما كنتم، ہر جاگہ ببے اللہ تبارک و تعالی گوں شما است۔ بس اللہ نزدیک ہیں، انی قریب، اللہ تعالی فرمائن من نزدیک۔ اجیب دعوت الداع اذا دعان، ما اجابت کناں دعا یا دعا کنوک، قبول کناں دعا یا دعا کنوک۔ انچو کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین وتی ہر حاجت چہ اللہ تبارک و تعالی لوٹت۔ مزنیں حاجت، خوردیں حاجت، گونڈیں حاجت، معمولی حاجت، درستیں چیز چہ اللہ تبارک و تعالی لوٹت۔ دگہ اللہ ملوٹی حاجت روا مبی، بندہ مردم حاجت روا کت نہ کنہ۔ دا اللہ ملوٹی کہ یکے پریشانی رفع ببی، بندہ مردم پریشانی رفع کت نہ کنہ۔ اگر یک مزنیں مسئول کرا بروئے، مزنیں مدیر کرا بروئے، وتی حاجتا چہ آئی بلوٹے، چہ آئی درخواست بکنے، چہ آئی تقاضا بکنے، اللہ دلی مدن دی کارا نکن۔ اللہ دلی مدن دی کارا نکن۔ اگر تی کار آئی دستا ببی یا نکنتی، اللہ دلا مدن۔ بلے اگر اللہ دلی بدن، تمام تی کارا کن۔ بس کارانی شر کنوک اللہ تبارک و تعالی۔ بس اللہ تعالی فرمائے، منی کرا دعا بکنے، منی کرا بلوٹے، من شمئے حاجتاں روا کن۔ اللہ وعدہ کتگ شمئے دعایاں قبول کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی، ان اللہ حی کریم، اللہ تعالی مزنیں حیادارے۔ اللہ تبارک و تعالی شرم بازیں۔ یک بندہ دستاں اللہ تبارک و تعالی بارگاہ چست کن، اللہ شرم کئے کہ آئی دستاں پدا خالیگا پدا پہ بترین۔ اللہ شرم کئے کہ بندہ یک دست چست کتگاں، با ہزار تمنا و آرزو و با ہزار امید و توقع دست چست کتگاں، اللہ بارگاہ طرفا دعا بکن، اللہ شرم کئے کہ آئی ناامید بکن، آئی تقاضا قبول مکن، آئی درخواست قبول مکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی، من لم یسأل اللہ یغضب علیہ، کسے کہ چہ اللہ تبارک و تعالی کرا ملوٹی، کسے کہ چہ اللہ ملوٹی، اللہ چہ آئی ناراض بی۔ اللہ تبارک و تعالی چہ مردمان پیمانہ، مردمان کرا لوٹے مردم زہر با، اللہ کرا نلوٹے اللہ زہر بی۔ مردمان کرا ہرچند تو گیشتر لوٹے، گنتے چہ مردمان دلا روئے، بلے اللہ کرا ہرچند گیشتر لوٹے، اللہ دوستر بی۔ ہرچی چہ اللہ گیشتر لوٹی، اللہ دوستر بی۔ نہ، مردمان کہ ہرچند گیشتر لوٹے گندے دلا چہ روئے، بیزار بند۔ ترا دیرا بگندن راہ تاب کنن۔ گوش بلکن چیزی لوٹی۔ بلے اللہ کرا ہرچند گیشتر بلوٹے، اللہ گوما نزدیک تر بے۔ ہرچند گیشتر اللہ تبارک و تعالی کرا دعا بکنے، تی درجہ اللہ تبارک و تعالی کرا بلند بی۔ دعا و بذات خود یک عبادتی۔ انچو کہ نماز عبادتی، انچو کہ روچگ عبادتی، انچو کہ حج عبادتی، انچو کہ زکات عبادتی، یہ دعا ہم عبادتی۔ و اگر کسی کہ دعای نکن، اللہ دوست نبی۔ اللہ ہما دوست بی کہ دعای کن۔ اللہ چمائی ناراض بی کہ اللہ کرا نلوٹی۔ من لم یسأل اللہ یغضب علیہ۔ کسی کہ اللہ کرا سوال مکن، اللہ چاہی ناراض بی۔ و اللہ تبارک و تعالی دعا قبول کن، چو کہ اللہ وعدہ کتا، اللہ صادقین و راستگوین پیغمبر علیہ الصلوۃ والسلام گوشتا، اللہ تبارک و تعالی حتما دعا قبول کن۔ بلے یک شرط ایش، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے، اللہ بندہ دعا قبول کن تا وقتی کہ بندہ بے صبری مکن، تا وقتی کہ بندہ اشتابی مکن۔ لہتے مردم گوشی، مئے دعا کجا قبول باں؟ اللہ مئے دعایاں کدی قبول کن؟ مئے دعایاں کئے گوش داری؟ اللہ شکایت ہے، اللہ گلہ گوشی، مئے دعایاں کئے گوش داری؟ یا گوشی کہ ما انچو دعا کتا، اللہ ہم دعا قبول نہ کتا۔ بس یہ پیما اللہ ناراض بی۔ مردم ظاہرا دعای اثرا بگندی یا دعای اثرا مگندی، چہ دعایا دست مکش، یا پیم اللہ تبارک و تعالی کرا دعا بکن، اللہ ضرور، ضرور دعایاں قبول۔ اللہ مسلمان دعایا چو قبول نکن؟ مسلمان تری گناہکاری بی بی، اللہ تبارک و تعالی دعایا قبول کن۔ مسترین گناہکار، مسترین مجرم، مسترین کافر ابلیس ہیں، شیطان ہیں۔ اللہ شیطان دعا قبول کتا، مسلمان دعا قبول نہ کن چطور؟ شیطان ابلیس کہ درستیں شیطانانی مات ہیں، پتیں ہیں۔ عزازیل، آئی دعا ہم اللہ تبارک و تعالی قبول کتا۔ آیا چی دعا کو اللہ تبارک و تعالی کرا؟ گوشتے، رب انظرنی الی یوم یبعثون۔ اے پروردگار، منا مہلت بدے، منا مکش، منا مرگ مدے، الی یوم یبعثون، تا ہما روچی کہ مردم پاد بنت، تا قیامت منا مکش، تا قیامت منا زندہ بکن۔ یہ ابلیس دعا کو۔ قرآن تہا ہستیں، ابلیس دعا کو اللہ تبارک و تعالی کرا۔ ہما ابلیس، ہما شیطان کہ درستیں خرابیانی، درستیں گناہانی، درستیں جرم و جنایتانی، درستیں کفر و شرکانی بنیاد ہیں۔ ہرچ کفری ہست، ہرچ شرکی ہست، ہرچ گناہی ہست، ہرچ نافرمانی ہست، یہ درستانی جڑ و بنیاد و اساس و مرکز و منبع درو ابلیس ہیں۔ ابلیس دعا اللہ قبول کتا، اور مسلمان دعا اشتو اللہ تبارک و تعالی قبول نہ کت۔ انظرنی الی یوم یبعثون، اے اللہ، منا مہلت بدے تا روز قیامت منا مکش۔ اللہ تبارک و تعالی دعا قبول کو آئی، اللہ فرمائے، انک من المنظرین۔ اللہ تعالی کو برو، تو مہلت داتگ، تو نکشاں۔ تی دعا من قبول کتا۔ ابلیس دعا یا قبول کن، گناہکاریں مسلمان دعا یا اللہ قبول نہ کن۔ قبول کن اللہ تبارک و تعالی۔ بلے ما شما دعای قبول بیگ مانا یا نزان۔ دعای قبول بیگ، ما گوشیں دعای قبول بیگ مانا ہمیش انت، ہما چیزا کہ من لوٹاں اللہ تبارک و تعالی منی بدن۔ ما بس دعای قبول بیگ ہم یکے مانا یا زانیں بس۔ حالانکہ دعای قبول بیگ، دعای قبول بیگ باز طریقے ہیں، دعای قبول بیگ باز صورت ہیں، دعای قبول بیگ باز شکل ہیں۔ دعا بہ چندین صورت قبول بی۔ مئے دل ہما وقتی وش بی، ما ہما وقتی شمئے دعا قبول بیتا، ما ہما وقتی راضی بیں کہ ہما چیز کہ ما لوٹے اللہ ای مارا بدن، ما شمئے دعا قبول بی۔ کہ یا اللہ منی فلان کارا شر بکن، اللہ کار شر کو، شمئے دعا قبول بی۔ یا اللہ فلان چیزا منا بدے، اللہ دا، شمئے دعا قبول بی۔ یا اللہ منی فلان مشکل آسان بکن، مشکل آسان بشی، اللہ منی دعا قبول کو۔ اگر اللہ تعالی بہ دگہ صورتی آئی دعا یا قبول کن، اللہ شکر نگری، گوشی اللہ منی دعا قبول نکتا۔ پرچہ قبول نہ کتا؟ ما ہما چیز کہ چہ اللہ لوٹتا، اللہ من نداتا۔ بزاں اللہ من دعا قبول نہ کتا۔ عزیزان محترم، دعا قبول بیگ مانا تنہا ہمیں یک نہ کہ ہما چیزا کہ مردم چہ اللہ کرا لوٹی، اللہ بینی ہما چیزا بدا۔ ہاں، بری بری اللہ تعالی دعایا بہ ہمیں صورت قبول کن۔ ہما چیزے کہ بندہ لوٹے، یا اللہ فلان چیزا منا بدے، اللہ ہما چیزی داں۔ یا اللہ منی پلان پریشانی دیر کن، اللہ پریشانی دیر۔ یا اللہ منی پلان مشکل آسان بکن، اللہ تعالی مشکل آسان بکن۔ دعای قبول بیگ یک صورتی ہمیش انت۔ و برے برے اللہ تبارک تعالی گندی کہ یہ چیزے کہ یہ بندہ لوٹگیں، آئی واسطہ مصلحت نہیں، آئی واسطہ مفید نہیں، آئی واسطہ نقصان ہے، آئی دین واسطہ نقصان ہے، آئی آخرت واسطہ نقصان ہے۔ بندہ و نزان، بندہ چیزاں۔ اللہ بندہ مصلحتا چہ بندہ بہتر زان۔ اللہ بندہ مصلحتا چہ بندہ بہتر زان۔ اللہ زان کہ یہ چیز کہ بندہ لوٹگے، بندہ واسطہ مصلحت نہیں۔ گڑا اللہ تعالی در عوض اگر آ چیزی ندن، دگہ یک پریشانی، دگہ یک مصیبت، دگہ یک مرض، دگہ یک آفت، دگہ یک صدمہ آئی سرا آیگی گیں، بہ برکت ہمیں دعا آئی رفع کن۔ اللہ دعا قبول کو، بلے بندہ نگوشی من دعا قبول بیت۔ حالانکہ اللہ تعالی کرا دعا قبول بیت، بلے بندہ نمنی چی قبول نبیت۔ اگر قبول مہ بیتیں، آئی سرا آفتے آتکگا، آئی سرا مصیبتے آتکگا، آئی سرا مرضے آتکگا، آئی سرا بیماری آتکگا، آئی سرا حادثے آتکگا، بلے اللہ بہ برکت ہمیں دعا، اگرچہ یہ چیز کہ بندہ لوٹتگا نداتی، بلے اللہ آ مصیبت رفع کو، آ آفت دیر کو، آ مرضی نیارت۔ بلے بندہ شکر نگری، ایشی اللہ من دعا قبول نکتا۔ چون بندہ بس یک صورت ازان دعا قبول بیگے کہ ہرچی من گوشاں اللہ ہما پیما بکن۔ و اگر یہ دوئیں پیما ہم نبی، آ چیزے کہ بندہ لوٹتگا، آ چیزا ہم اللہ ندا، یا مصیبتے و بیماری، حادثے، صدمہ ہم رفع نبی، گڑا دعای اثر آخرت ظاہر بی۔ آخرت بہ عوض دعا اللہ تبارک و تعالی یا ثواب دن۔ و مسترین چیز مسلمان واسطہ و ثواب ہے۔ چہ ثواب بہترین چیزا اللہ تبارک و تعالی قیامت روچا بندہ یا گوشی، یہ درستیں ثواب تئیگا۔ و بندہ حیران بی، گوشی، یا اللہ، ما و انچو نکتا، ما انچو نیکی عمل و نکتا، یہ ثواب منا چہ کجا رستگا؟ انچو ثواب منا چہ کجا رستا؟ من نہ بازیں نفلی وانتا، نہ بازیں نفلی روچگی داشتا، نہ بازیں صدقہ و خیراتے کتا، نہ بازیں ذکر و تلاوتے کتا۔ من انچو ثواب چہ کجا رستا؟ اللہ تبارک و تعالی فرمانی، تو دعا کتا۔ وتی دعایانی اثر تا دنیای توکا ندیتا، در عوض آیاں من ترا ثواب داتا انچو۔ پس ثواب انچیں با ارزشیں چیزے و انچو مردم قیامت روچا لازم و ضروری ہیں۔ قیامت روچا ہچ چیزا ارزش نیست غیر چہ ثوابا۔ ہچ چیزا ارزش نیست۔ قیامت روچا ہچ چیزا ارزش نبی غیر چہ ثوابا۔ نہ پول ء ودا ارزش ہا، نہ طلا ء ودا ارزش ہا، نہ نقرہ ء ودا ارزش ہا، ہچ چیزا ارزش نہیں ودا غیر چہ ثواب و نیکی ء۔ یک یک ثواب واسطہ انسان حسرت و افسوس و حسرت وا کہ دنیا توکا من دستا بیت بلے من نکو۔ باز حسرت ہا قیامت روچا، باز حسرت ہا۔ لہتے حسرت وا کہ پرچے ما اللہ ء ہبر نگے۔ حسرت وراں کہ پرچے ما اللہ ء فرمان برداری تہا کوتاہی کو۔ یا حسرت علی ما فرطت فی جنب اللہ۔ گوشی افسوس، افسوس کہ من اللہ ء فرمان برداری تہا کوتاہی کو۔ لہتے حسرت وا، افسوس وا کہ پرچے من بدیں ہمراہانی ہمراہ بیتاں، پرچے شریرانی ہمراہ بیتاں، پرچے لاتانی ہمراہ بیتاں، پرچے لپنگانی ہمراہ بیتاں۔ یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ پرچے ما پلانی سنگت بیتاں، پرچے پلانی گوما دوستی کو، پرچے پلانی ہمراہ بیتاں۔ ایشی ہم حسرت ہوا۔ باز حسرت ہے قیامت روچ۔ باز چیز سرا حسرت ہوا۔ پرچے اللہ حبر نہ گئے، پرچے رسول حبر نہ گئے، پرچے قرآن حبر نہ گئے، پرچے اللہ فرمانبرداری تہا کوتاہی کو، پرچے چہ اللہ نافرمانی دست نہ کشے، پرچے اللہ تبارک و تعالی راہ صدقہ و خیرات نہ کو۔ درستیں چیزانی سرا حسرت و افسوس ہوا۔ پس یک ثوابی چہ اندازہ ارزش قیامت روچ؟ یک ثوابی چہ اندازہ ارزش است؟ یک ثوابی، یک نیکی مردم غرض بی بی، لازم بی بی، کسی نہ دا۔ کسی نہ دا، نزدیکترین مردم نہ دا۔ نہ پیتی دا، نہ ماتی دا، نہ دگری دا۔ ہچ کس ہم یکی نیکی نہ دا۔ دنیا توکا حاضر وتی جانا فدا بکن، دنیا توکا حاضر وتی مالا تمام قربان بکن، بلے قیامت روچا یک نیکی نہ دنتے۔ پس اللہ تبارک و تعالی قیامت روچا گوشی درستیں ثواب تئیگا در عوض ہما دعا کہ تو کتا۔ تو دعایانی اثر دنیا توکا ندیتا، در عوض ہما دعایاں من ترا اینچو ثواب داتا۔ پس بندہ وقتی کہ ثواباں گندی بازینا، تمنا کن، آرزو کن، گوشی کاش کہ دنیا توکا منی یک دعای ہم قبول مبیتے۔ کاش کہ منی یک چہ منی دعایاں دنیا آیگا یک کارے ہم شر مبیتے، منی درست در عوض دعایاں منا ثواب برستے، ثواب شتے منی کارا کایاں، ثواب شتے منی دردا وراں۔ پس اللہ تعالی دعایاں رد نہ کن مسلمان، اللہ کہ وعدہ کتا دعایاں رد نہ کن، بلے بس ما دعای قبول بیگے بس یک معنی زانیں کہ ہر چیزے کہ ما لوٹیں اللہ تبارک و تعالی بوشی او بزیر۔ بس دعای قبول بیگ ہمیشہ۔ وقت دعا بہ مختلفیں شکل و صورتاں قبول بی۔ ہاں، البتہ دعایا آداب ہست۔ دعایا آداب ہست۔ اگر آدابان رعایت کنگ مبی، ممکن دعا رد بی۔ دعا آداب رعایت کنگ مبی، دعا رد بی۔ مردم با توجہ گوما، زاری گوما، با پورا اخلاص گوما اللہ تبارک و تعالی کرا دعا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تبارک و تعالی دعایا چہ غافلیں قلبا قبول نہ کن۔ بعضی مردم دست دوست کو دست چوشن، فلان کن، اللہ تبارک و تعالی کرا دعا چوش کن۔ یہ دعا یہ نہ مسخرہ ہے۔ چہ اللہ تبارک و تعالی چہ غافلیں دلا دعایا قبول نہ کن۔ یا دست چستان برزا اشکا، انگو چاری تو، انگو چاری، انگو چاری۔ مر دعا کم اللہ تبارک و تعالی طرفا متوجہ۔ دعا طرفا متوجہ، دعا آداب باید اللہ طرفا متوجہ بی۔ دعای قبول نہ بیگا علامت ہست۔ مسلمان دعای اللہ تبارک و تعالی قبول کن، بشرط کہ مسلمان دعای آداب رعایت بکن۔ مسلمان مسلمان ببی، اللہ تبارک و تعالی دعایا قبول کن۔ اگرچہ گناہکاری بندگا ہم اللہ تبارک و تعالی بری بری قبول کن، نیکی بندگا شتے اللہ تبارک و تعالی قبول کن۔ ما گوشیں، پہ زبان گوشیں کہ دنیا یا ارزش نیست، دنیا یا ارزش نیست، دنیا بے ارزشیں چیزے، دنیا یک سنٹگے بال اندازہ ارزش نیست۔ بلے یہ فقط مئے زبانی خبرہ، بلے عملاً بچارے، دنیا سک ارزش ہے۔ مردم سعی و کوششاں بگندی، تچ و تاچاں بگندی، زحمت و محنتاں بگندی، یہ خستگی و بیوابیاں بگندی، گوشی ایشی، اشکہ زبانی ہبر، گوشی دنیا یا ارزش نی، بلے ایشی بچار، یہ بے ارزشیں دنیا واسطہ چی کن؟ کشتی وتارا۔ یا گوشی دنیا فانی ہے، دنیا فانی ہے۔ دنیا فنا، کہ دنیا بے وفا ہے، دنیا بے اعتبار ہے۔ بلے عملانی بچارے، نہ گوشگ دنیا بے اعتبار، بے وفا ہے، دنیا ہمیشہ ایشی نندگی گئے۔ گوشگ روگی نہیں۔ 10 سال واسطہ نہ، 20 سال واسطہ نہ، 100 سال واسطہ نقشہ کش۔ آئندہ واسطہ، آئندہ 100 سال واسطہ نقشہ کش۔ زبان گوما گوشی دنیا بے وفائی، دنیا اعتبار نیه، مرگا بھروسہ نیه۔ بلے عملانی بچارے، عملانی بچارے، گوشی ہمیشہ دنیا نندگی گیں، ایشی روگی نہ ایشی۔ ایشی جاگہ ہمد، ایشی جاگہ وتی مور کتا، اے نہ رو۔ فقط زبانی ہم ہے۔ زبان گوما گوشیں، اللہ مئے رب ہیں، اللہ مارا دوست بی، اللہ مئے خالق ہیں، اللہ مئے مالک ہیں، اللہ مئے رازق ہیں۔ بلے اللہ ءِ حق ادا نہ کنیں، اللہ ءِ نافرمانی تہا کوتاہی نہ کنیں، اچ اللہ ءِ حبرا نہ گریں۔ اللہ ءِ حبرا نہ گریں، اس گوشی مارا اللہ دوست بی، اللہ مئے خالق ہیں، اللہ مئے مالک ہیں، اللہ مئے رازق ہیں۔ بلے اللہ ءِ یک حبرے ہم نہ گریں۔ چو زبان گوما گوشیں، شیطان مئے دشمن ہیں۔ شیطان حقیقتاً ہم دشمن ہیں۔ اللہ گوشتا، ان الشیطان لکم عدو فاتخذوه عدوا۔ شیطان شمئے دشمن ہیں، آئی دشمن بزانے۔ ان الشیطان لکم عدو مبین۔ اللہ تعالی فرمانی، شیطان شمئے واسطہ دشمن۔